دروت ءُ دراہ بات شرپندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتت، وش ءُ دراہ ءُ سلامت باتت، امروز ءِ بہاراں باتت، غم ءُ گڑتی مگنداتت۔ دوستاں، مرچی ما گپ جنیں چہر ءُ شبین ءِ باروا کہ شبین چی، چہر چی، ءُ شاعری ءِ تہا اشانی یک مزنیں ارزشتے است۔ بایدیں کہ اشاں ہمک شاعر، ہما کہ گوں شعر ءُ لبزانک ءَ گوں ہمگرنچیں، آ چیزانا بزانت۔ بلے وتی سرحال ءِ نیمگا روگا پیسر ما پدا دزبندی کنیں کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا تہ ایشی الما سبسکرائب بکنیں، وتی دوست ءُ سنگتاں گوں اشیا شنگ ءُ تالان بکنیں۔ دوستاں، شبین ءَ ما اردو ءَ گوشنت تشبیہ کہ بندرا عربی گالے۔ ایشی ءِ مانا ءُ بزانت گونگ ءُ یک چیزے ءَ دگہ چیزے ءِ گونگ ءُ درور لیکگ۔ علم بیان ءِ ردا یک چیزے کہ ہاسیں سپتے ءِ حسابا یا آئی ءِ گونگ ءُ رنگ ءِ حسابا دگہ چیزے ءِ گونگ لیکگ بہ بیت، تہ آئرا شبین بزاں تشبیہ گوشنت۔ شبین ءِ ارزشت ءُ اثرا چہ اے درورا بچارت۔ اے درور کہ استیں شمس العلماء مولوی عبدالرحمن ءَ وتی کتاب مرۃ الشعر ءِ تہا نبشتہ کتا، پدا ہمے کتاب کہ استیں رد ءُ بند داتگ ڈاکٹر ظہور احمد ہزارہ۔ آئی ءِ کہ استیں تاکدیم 11 ءَ نبشتہ ایں کہ اموی خلیفہ ہشام بن عبدالملک بینگا تھا۔ بلند شعری ذوق بھی رکھتا تھا اور جب خلیفہ بنا تو ایک یمنی شاعر انعام کی امید پر ایک خوبصورت قصیدہ لکھ کر لایا، مگر ابھی مطلع ہی پڑھا تھا کہ بد مزاج خلیفہ نے اسے جیل میں ڈالنے کا حکم دے دیا۔ ابن رشیق نے لکھا ہے کہ مسکین یمنی شاعر کا جنازہ بھی جیل ہی سے نکلا تھا، حالانکہ تمام عرب نقاد متفق ہیں کہ اس شعر میں ڈوبتے سورج کے لیے جو تشبیہ آئی ہے، اس کی مثال عربی سمیت دنیا کے کسی ادب میں بھی شاید موجود نہ ہو۔ مطلع یہ تھا، میں ترجمہ پڑھ دیتا ہوں۔ ترجمہ: سورج ڈوبنے کو تھا، مگر ابھی افق آسمانی میں یوں ٹمٹما رہا تھا جیسے بینگے کی آنکھ جلملاتی ہے۔ بندرا شبین ءِ مانا ءُ بزانت مثال ءُ درور دیگ انت۔ بلے چو کہ ہما کہ بادشاہ ات، ہما کہ مرد ات، آ کہ است خلیفہ ات، آ یک چمے ءَ چہ کہ استیں، آئی ءَ بلوچی ءَ گوشنت، آئی ءِ چم کانٹ اتت۔ تو اے کہ استیں، آئی ءَ روچے مثال دات، آسمان ءِ، بلے آئی ءَ اے شبین وتی نیمگ ءَ کش اتنت تو اے مرد ءَ را کہ استیں زندان ءِ تہا بندیگ کت۔ بندرا شبین ءِ مانا ءُ بزانت مثال ءُ درور دیگ انت۔ یک مردمے یا یک چیزے ءَ آئی ءِ ہاسیں شری ءُ جوانی ءِ سوب ءَ یک دگہ انچیں مردم یا چیزے ءَ گوں درور دیگ بہ بیت کہ آئی ءِ ہما جوانی ءُ شری درستانی دیما ظاہر ءُ پدر بہ بیت، تہ شبین بزاں تشبیہ گوشگ بیت۔ مثال ءِ ہبرا ما گوشیں کہ چک ماہ ءِ وڑا ایں، تہ اے شبین گوشگ بیت، چیا کہ ماہ ءِ حسن ءُ دروشم یک راستی۔ اگاں اے گپ ماہ ءِ شبین ءَ دئیگ ءَ ابید ہم گوشگ بیت کہ چک زیبدار ایں، اے انچیں سادگیں گپے بیت۔ بلے گوں شبین ءِ ہواری ءَ ہمے ساڑا ءُ صفت ءِ تہا وش بیانی ءُ زیبائی کیت۔ ہمے وڑا اے گوشگ کہ علی شیر ءِ وڑا بہادر ایں، ہمے شبین ءِ یک درورے، چیا کہ شیر ءِ بہادری ءُ دلیری ءِ ہر کس منوگر ایں۔ ءُ ایشی ءِ مول ءُ مراد علی ءِ بہادری ءُ دلیری پدر کنگی انت۔ ہمے بہادری ءُ دلیری علی ءُ شیر ءِ دوئینانی کرا است انت۔ مراد ساحر ءِ شعرے کہ انچش انت اندرا تئی ترانگ ءِ ٹپ، چو گوشے پل سہریں ماں آپ ءِ سرا۔ اے شعر ءِ تہا ماں اندرا دوست ءِ ترانگ ءِ ٹپ گوں سہریں پل ءَ شبین دئیگ بوتگ کہ آپ ءِ سربرا سر ترپل انت ءُ ظاہر انت۔ ادا دوست ءِ ترانگ ءِ ٹپ مشبہ ءُ سہریں پل کہ ماں آپ ءِ سرا سربرا انت، مشبہ بہ گوشگ بیت۔ اے شعر ءِ تہا چونکہ تشبیہ ءِ ارزشت ءَ، چو کہ لبز چو کہ شعر ءِ ارزشت ءَ کہ استیں گیش کنت، چو کہ پل سہریں ماں آپ ءِ سپرا۔ شبین یا تشبیہ ءِ دگہ لہتے درور سیل کن ات۔ تو منارا پدا مراد ساحر ءِ شعریں کہ تو منارا چو ساہا شپ جتائی ءَ دوست ئے، پرچیا کہ تئی دروشم دوست ءِ مہپرانیگ ایں۔ ادا اے شعر ءِ تہا جتائی ءِ شپ گوں دوست ءِ مہپراں شبین دئیگ بوتگ۔ او دگہ لہتے درور بچارے، عطا شاد ءِ شعریں کہ من پہ ہوشام ءِ غماں یک زدگ و روچ زبہار، چو گشانے کہ گلا مچکدگا تاب کتگ۔ من بزاں متکلم ادا کہ استیں مشبہیں او ہوشام ءِ غماں آ یک زدگ کتا ہو کہ استیں آ چو مچکدگ ءَ، چو گشانی ءَ، گشان ادا کہ استیں مشبہ بہ ایں کہ مچکدگ ءَ تاپ ایں۔ پدا عطا شاد گوشی کہ اے تئی ماپر ءِ شنگگ چو سمین مسکین ءَ، تو نزانے کہ چہ درینے من دلاں شنگینتگ۔ چو سمین مسکین ءَ، سمین و درین۔ پدا کریم دشتی گوشی کہ بامی استار گوشے گل پری ءِ چہرگ جنت۔ گوشے کہ استیں بامی استار گل پری ءِ چہرگ جنگ ءَ گوں شبین دئیگ بوتگ۔ ما دگہ یک درورے ءِ نیمگ ءَ رویں کہ آ نبشتہ انت ہم ہمے کتاب ءَ مرۃ الشعر ءِ تہا شمس العلماء ءِ۔ آ گوشیت کہ مرۃ الشعر بزاں شعر ءِ آدینک۔ من شمارا پیسرا گوشتگ ات، پیسری باری ءِ تہا اے کتاب ءِ نام مرۃ الشعر۔ اودا نبشتہ کنت کہ تشبیہ کا آغاز ہر زبان میں مشاہدات و محسوسات سے ہوتا ہے، مگر زبان والوں کی وسعت، معلومات اور دقت خیالات کے ساتھ ساتھ ان کی تشبیہات بھی محسوسات کی حد سے گزر کر خیالی حدود میں داخل ہو جاتی ہیں۔ اس لیے تشبیہ کی دو قسمیں ہیں، حسی و غیر حسی۔ ایک آدمی نے صاف و شفاف جلادار پتھر دیکھا۔ اب کسی سے اس کی صفا و جلا کا حال بیان کرنا چاہتا ہے، جس نے پتھر دیکھتے ہی، لیکن نہ ایسے صاف و شفاف آئینہ البتہ دیکھا ہے اور کہنے والا یہ جانتا ہے، اس لیے وہ کہتا ہے پتھر ایسا صاف و شفاف تھا جیسے آئینہ علوی۔ یہ سنتے ہی آئینہ مخاطب کی نگاہ کے سامنے آ جاتا ہے اور وہ پتھر کی صفا و جلا کا حال سمجھ جاتا ہے، لیکن دیکھنے والے نے جو پتھر دیکھا تھا، حقیقت میں نہ بلور تھا، نہ آئینہ کے برابر شفاف و جلادار۔ کہنے والے کو سمجھانے کے لیے آئینہ دار کہنا پڑا۔ اس سے معلوم ہوا کہ حد حقیقت سے تجاوز تشبیہ کی اصل میں داخل ہے۔ اس کے لیے آئینہ دار کہنا اسی تجاوز سے استعارہ اور مبالغہ پیدا ہوا ہے۔ نوں ما دیما رویں اور شبین ءِ بزاں تشبیہ ءِ کہ استیں آئی ءِ باسک و بہراں چاریں کہ آ چی چی انت۔ ما پیسری شعراں تہا اشانی نام و گپتگ ات، بلے اشاں کمکے گیشینیں۔ یکے گوشنت مشبہ۔ بزاں ہما چیز کہ دگہ چیزے ءِ گونگ لیکگ بیت، آ مشبہ گوشگ بیت۔ انچو کہ برزا داتگیں درورانی تہا کہ ما چک ءِ مثال داتگ ات و پدا علی شیر ءِ وڑا اے کہ استیں علی و چک ادا مشبہ انت۔ مشبہ بہ ہما چیز کہ گوں آئی ءَ دومی چیز ءِ تشبیہ دئیگ بیت یا مشبہ گوں ہما چیز ءَ تشبیہ دیگ بیت، آ مشبہ بہ گوشگ بیت۔ انچو کہ ما برزا گوشت زہگ و علی مشبہ انت و ما و شیر مشبہ بہ انت، بزاں ہماہانی گونگا اے درور دئیگ بو، آہانا کہ استیں تشبیہ دئیگ بوت۔ زہگ کہ استیں شیر ءِ مشبہ بہ انت و علی کہ استیں، زہگ ماہ ءِ و علی کہ استیں شیر ءِ مشبہ بہ انت۔ حرف تشبیہ ہما لبز یا گال کہ یک چیزے ءَ را دومی چیز ظاہر کنگ ءِ ہاترا کارمرز کنگ بیت، حرف تشبیہ گوشگ بیت۔ پہ درورا برز ءِ شعرانی تہا چو، چو کہ و گوش ءِ حرف تشبیہ انت۔ باز جاگہ چریشاں ابید ڈول، وڑا، داب، رنگ ہوں کارمرز کنگ بیت۔ وجہ تشبیہ۔ وجہ تشبیہ ءِ مول و مقصد ہما شری کہ آئی ءِ سوبا مشبہ گوں مشبہ بہ ءَ شبین دیگ بیت۔ پہ درورا ماہ ءِ وڑا شررنگ ءِ تہا شررنگ وجہ تشبیہ انت۔ و ہمے وڑا شیر ءِ وڑا بہادر ءِ تہا وجہ تشبیہ بہادری انت۔ پنچمی بہر انت غرض تشبیہ۔ بزاں ہما مقصد و مول کہ آئی ءِ ہاترا شبین یا تشبیہ دیگ بیت، غرض تشبیہ گوشگ بیت۔ پہ درور چک ءِ شررنگی ءِ پدر کنگ ءَ غرض تشبیہ گوشنت۔ ہمے وڑا علی ءِ بہادری ءِ ظاہر کنگ ءَ ہم غرض تشبیہ گوشنت۔ پدا شبین ءِ کہ استیں پنچ تہر انت و ایشانی سرا جتا جتا گپ بوت کنت، چونکہ تشبیہ مفصل انت، تشبیہ مجمل انت، تشبیہ مرسل انت، تشبیہ معتدل انت، تشبیہ مشروط انت۔ ایشاناں کہ استیں پروفیسر ڈاکٹر سید وقار احمد رضوی ءَ وتی کتاب تاریخ نقد اردو اور عالمی ادب کے تناظر میں، ہمے کتاب ءِ تاکدیم 66 ءِ سرا ایشاناں سرجمی ءَ گیشینتگ۔ نوں ما رویں استعارہ ءِ نیمگ ءَ کہ بلوچی ءَ ما آئی ءَ چہر گوشیں۔ علم بیان ءِ تہا چہر، بزاں استعارہ ءِ لبز چہ عربی ءِ مستعار ءَ در اتکگ کہ ایشی ءِ بزانت و مانا وام زرتگین، پچ گپتگین، بدل زرتگین انت۔ علم بیان ءِ گالبند بزاں اصطلاح ءِ ردا وہدے کہ لبزے وتی مجازی مانا و بزانتانی تہا انچو کارمرز کنگ بیت کہ آئی ءِ راستین و مجازی مانا و بزانتانی تہا شبین، بزاں تشبیہ ءِ سیادی بہ بیت تہ آئی ءَ چہر یا استعارہ گوشنت۔ چہر یا استعارہ چی و لبزانکی درشانی ءِ ہاترا چیا اژدری انت؟ چہر ءِ جند چہ یک مہرانکی کیفی ءَ سرریچ انت۔ اے ہما چیز انت کہ زند ءَ را یک نوکیں مانایے بکشائیت۔ ہیال یک مزن ارزشتیں راستی یے۔ ایشی ءِ بازیں رنگ و دروشم انت۔ مارشت و جوزگ وتا ہیال ءِ رنگ ءَ رجنت۔ ہمک ہیال ءِ جند وت گوں ابرم ءَ ودی نہ بیت۔ ایشی ءَ نہ ما دیست کنیں و نہ اشکت کنیں، ننکہ تامائی چشت کنیں و ننکہ دستی جت کنیں۔ ہیال آجو انت۔ شاعری گوں ایوکا لبزاں کنگ نہ بیت۔ شاعری چہ ہیال، مارشت و جوزگاں بیت۔ استعارہ بزاں چہر نہ بوتگین ءَ بوتگین کنگ ءِ نام انت۔ اے ردا کہ استیں اے آر داد کہ استیں کتاب رد درانگاز ءِ دومی تاک ءِ تہا آ تاکدیم 7 ءَ نبشتہ کنت۔ اے درانگاز کہ استیں 2013 ءَ چاپ و شنگ بوتگ۔ اے آر داد گوشیت کہ چہر و شبین لچہ کاری ءِ براہ و پجار انت۔ ہمیشانی منت ءَ شعر مانا دار بیت۔ اگاں اشاں بکش ئے لچہ کاری سنٹیں گپے بیت۔ پمیشکا ارسطو ءَ گوشتگ کہ لچہ کار ہمینچو زانندگ و بودشتی بہ بیت، ہمینچو گیش چہر کارمرز کنت۔ کسانیں لچہ کار شبین ءِ سرا گزران کنت۔ آ ہم ہما کوہنیں شبینانی کہ اینچو کارمرزگ ءَ بے لذت و بے تام بیتگ انت۔ پدا ہم شبین ءِ ارزشت کم نہ انت۔ دوستاں، دری ہمک روچی دنیا ءَ ہرچی گوشگ و پدا ہرچی آئی ءِ مول و مقصد زورگ نہ بیت۔ اے چہری بزاں استعاراتی دنیا ءِ تہا بوت کنت۔ دیم پہ دیم ءِ راستی ءَ ما پیری و کماشی ءَ بیگاہ گوشت نہ کنیں۔ اگاں مارا یکے گوشگی بیت کہ اے تئی پیری انت، ایشی جاگہ اگاں ما اے بگوشیں کہ نوں تئی روچ بیگاہ انت یا نوں تئی زند ءَ وتی روچ بیگاہ کتگ انت، تہ مانا و بزانت کجا تہ کجا روت و سر بیت۔ حالانکہ اگاں بچارئے تہ اے گپ راست انت کہ پیری زند ءِ بیگاہ انت۔ پمیشکا گوشنت کہ چہر یا استعارہ ہیال ءِ بور ءِ تاچگ ءِ نام انت۔ ہیال چی یے و ایشی ءِ گوں چہر یا استعارہ ءَ سیادی چی انت؟ راستی ایش انت کہ لبزانکی ساچشت ابید چہ ہیال یا تخیل ءَ بوت نہ کنت۔ بزاں چہر یا استعارہ ہم ہیال ءِ محتاج انت۔ ہیال نکان ءِ کماہگ و آئی ءِ رد و بند کنگ ءِ نام انت۔ کولرج ہیال ءَ را ازم ءِ ارواہ لیکیت۔ چہر یا استعارہ ہیال ءِ سازتگین انت۔ چہر ہما تاگت انت کہ چیزانی تہا ہمبندی و ہمگرنچی ودی کنت۔ چہر ءِ تاگت چہ ہاوند ءِ نیمگا یک گران بہائیں ٹیکی۔ پمیشکا ارسطو ءِ گپ باز ارزشت کرزیت کہ گوشیت کہ بوتنی یا امکانی جاورھال ءِ سیادی گوں چہر ءَ انت۔ ہما بنشت کہ چریشی ءَ ارسطو ءَ چہر یا استعارہ ءِ ماڑی مک کت، لونجائنس چہر یا استعارہ ءَ شاعری ءِ ہاترا سینگارگ ءِ چیزے لیکیت، وہدے کہ ارسطو چہر ءَ شعر ءِ جوہر ہم گوشیت۔ شمس الرحمن فاروقی ءَ راست گوشتگ کہ لونجائنس ءِ کرا چہر ایوکا پہ شاعری ءَ سینگارگ ءِ چیزے نہ انت، یک شاہزانتی یا فلسفیانہ راستی ہم۔ چہر کولرج و ورڈزورتھ ءِ کرا یک مہرانکی جنزے ءِ بنشت جوڑ بیت۔ ارسطو گوشیت کہ رسانک ءِ وسیلگ ءَ یک ناآشنائیں چیزے ءِ ودی بوگ چہر یا استعارہ انت۔ چہر ءِ درور ءَ ارسطو چار گالرد ءِ تہا نبشتہ کنت ءُ گوشیت۔ اولی، منی جہاز ادا اوشتاتگ۔ اوڈیسیوس ءِ کارکرتانی کساس 10,000 انت۔ کانس ءِ زہم ءَ ساہ پچ گپت۔ لانچ آپ ءَ برگ ءَ انت۔ سرشون بوتیکا در 21۔ اوشتگ، نندگ ءُ پادآہگ ساہدارانی صفت انت۔ وپسگ، نندگ یا اوشتگ بنی آدم ءِ کار انت۔ جہاز ماں تیاب ءَ لنگر بیت۔ ادا لنگر بوہگ ءَ اوشتگ گوشگ بوتگ۔ اے گپ ءِ زیبدار کنگ ءِ ہاترا چہر یا استعارہ کارمرز کنگ انت۔ اوڈیسیوس ءِ کارکرتانی کساس ہم 10,000 نہ انت۔ 10,000 ءِ مول ءُ مقصد کساس ءِ گیشی انت۔ زہم ساہ پچ نہ گیپت۔ زہم ءِ کار برگ انت۔ ہمے حساب ءَ لانچ آپ ءَ برت نہ کنت۔ آپ ءِ برگ بزاں آپ ءِ یک کر کنگ ءِ بزانت ءَ کارمرز کنگ بوتگ۔ اے کل چہر یا استعارہ انت۔ مبارک قاضی جاگہے گوشیت، ماہکان جنزگا انت گوں نقشیں ندارگاں، من آگہی ءِ رند پداں واب کپتگاں۔ ادا ماہکان ءُ نقشیں ندارگ چہر انت۔ او آگہی ءِ رند پداں واب کپگ بیگانگی ءِ چہر انت۔ دل ءُ دنیا وتی تہا جتا جتائیں چہر دار انت ءُ روچ، وہد یا ٹائم ءِ مزنیں چہرے ءِ جہت ءَ کارمرز بوتگ۔ ہمے رنگ ءَ منیر مومن گوشیت، دمانی پہ من ءَ اتکے زرنت دل ءُ دنیا، اے روچ ءَ کاپر ءِ جمکی ءَ مان جنگ لوٹنت۔ ءُ پدا عطا شاد گوشیت کہ ماہ ءِ سر بیت کہ بیت روچ ءِ تہا، زند ہر جاہ کہ بیت تہنا بیت۔ ماہ ءِ سر ءُ روچ ءِ تہا چہر انت۔ بنی آدم ءِ مزن بستاری ءُ مزنیں جاہ ءُ مقام ءُ زند بنی آدم ءِ چہر انت کہ دوئیں جاگہاں ساکم ءُ ایمن نہ انت۔ زیبداریں چہر استعارانی تراشگ ہر کسی پہ دیمی کارے نہ انت۔ نوک ءُ نایابتیں چہر ءِ ساچگ کسے چہ کسے ءَ دربرت نہ کنت۔ ارسطو ءِ اے گپ روچ ءِ مروچی کسے ءَ رد کت نہ کتگ کہ چہر ءِ سیادی گوں بنی آدم ءِ ابرمی بودشتان انت۔ حسن عسکری ءِ گوشگ انت کہ پہ چہر ءَ در روگ چہ زندگی ءَ در روگ ءُ تچگ انت۔ ہمے رنگ ءَ کہ استیں ما چاریں تہ بلوچی کلاسیکل مہری شاعری ءِ دامن انچیں بے شماریں چہر ءُ شبین ءَ چہ پر ءُ چکار انت کہ اودا شاعراں وتی جند ءِ چاگرد ءُ وتی جند ءِ ہاک ءُ سرڈگار ءَ چہ چہر ءُ شبین زرتگ انت ءُ بلوچی شاعری ءَ را بے دروریں چہر ءُ شبین بکشاتگ کہ داں روچ ءِ مروچی بلوچی شعری لبزانک ءِ پیشانی ءِ ٹٹک ءُ براہ انت۔ کوہنیں مہری شاعری ءِ مستریں نام شے مرید ءِ نام انت۔ ہانی ءُ شے مرید ءِ شعرانی تہا مارا انچیں چہر ءُ شبین دست کپیت کہ آیانی درور دگنیا ءِ مزنیں لبزانکانی تہا مشکل برسیت۔ ہانی چہ ماہ ءَ شرتر انت، ماہ ءَ گبارے مان دپ انت، ہانی چہ شیر ءَ شرتر انت، شیر ءَ کپ ءُ گجے پر انت۔ ڈاکٹر غفور شاد، بلوچی کلاسیکل شاعری پٹ ءُ پول نگد، تاکدیم 166 ءُ 67۔ مہرواناں، ماں بلوچی شاعری ءَ چہ زمانگاں چہر یا استعارہ کارمرز کنگ ءَ بوتگ ءُ پیداک انت، بلے چشیں بنگپانی سرا بحث ءُ باوست نہ بیت۔ دنز کہ چہ سوتکال ءَ بجنت سہباں، آرتگ انت لٹیگاں مڑوکیناں۔ دنز ادا لشکرے ءِ گوں شتابی آہگ ءِ چہر انت۔ بچار چنچو زیبا انت۔ ملا فاضل ءِ شعر انت کہ تراپ کنیں ترمپاں من گل ءِ دیما تروتگ۔ ہمے رنگا مرچی من اوژناگاں گم ءُ ہیب ءُ تانہاں، چو منا رد دات چاکر ءِ ٹلیں ولراں۔ غم ءُ ہیب ءُ تانہ سکیں ساہتانی چہر انت۔ پدا ما کہ استیں میراث ءِ نیمگا رویں ءُ چاریں ہے کہ استیں شعراں کوہنیں کلاسیکل کہ غم منی باز انت گراں باریں گراباں سنگین تر انت۔ شے مرید ءِ شعریں کہ گوالگاں غم منی باز انت گراں باریں گراباں سنگین تراں، گوالگاں ٹوہیں دو دنتان اش پاد کناں، لیڈہ اش جونگیں منزلے دوریناں براں، روچ بیگاہاں کنڈگاں برزیں درکپاں، چہ گماں گرانیں لیڈوانی ٹاہ سداں۔ یا کہ اے شعر ءَ بچار کہ زربار ءِ نوداں شنزتگ، موسم عجب رنگ پلتگ، ترمپاں ہلو ہالو کتگ۔ تو ادا بچار کہ ترمپاں ہلو ہالو کنگ، ترمپانی وشیں توار ءِ جوان و پدریں چارے۔ ایشی ءِ مول و مراد ایش انت کہ چہر چہ وہد و زمانگاں گوں بلوچی شاعری ءَ ہمگرنچ انت۔ ادا ما کہ استیں پدا رویں میراث ءِ نیمگا و مہناز ءِ اے شعر ءَ چاریں، میراث ءِ تاکدیم 409 ءِ سرا اے شعر نبشتہ انت کہ من ہما انجیراں پتن تاکیں، برز پما کوہانی سرا رستوں، گیشتر پما گٹ و سرشماں بوتوں، من ہما باگ ءِ برزتریں درچکوں، سر منی گواتا ہچ نہ چنڈینتگ، بشامی ہوراں بنڈ نہ ویسینتگ۔ شے مرید پہ وتی نازاکیں ہانل ءَ چہر ءَ چون کارمرز کنت؟ آ گوشیت کہ کوسری کبگے پہ سبک گاماں ایر کنت، لسہیں مارے گردنی درستاں دراجتر انت و ٹیٹلیں آسکے گوں گواراں ہور نہ بیت و تلی کرگوشکے ماں سری تلان چریت، نیادی چہ گوارانی نیاداں سنگین تر انت، کلی چہ کلاں جہان ءِ گستا تر انت۔ نود کہ بندنت ہانگل ءِ ریزیں ماپراں، نود کہ گواران انت ہانی ءِ ارس انت ترونگلیں۔ یا کہ کیا و سدو ءِ اے شعر ءَ بچارت کہ کیا چہ باہو ءَ سرگپتگ و وتی کہ استیں مہری ءَ سوار انت۔ تو چے گوشیت کہ ہپت چابکوں زہریں جتگ، 77 دوری کتگ، لوساں ہلو ہالو کتگ، نالاں جنکی چاپ جتگ، دمبا گروکی شہمتگ۔ لوساں ہلو ہالو کتگ، نالاں جنکی چاپ جتگ، دمبا گروکی شہم جتگ۔ اے درست کسے چہری زبان ءَ اے شعر ءِ تہا ما شے دیست کت کنیں۔ چہرے گوں شاعری ءَ سیادی انچوش انت، انچو کہ ارواہ و جان ءِ سیادی۔ عالی ءِ گوشگ انت کہ اگاں شعر ءِ تہا چہر یا استعارہ کار گرگ مہ بیت، تہ شعر شعرے نہ بیت، انچائیں گپے بیت۔ ہمک چہر ءَ وتی یک بنشتے بیت۔ ہمک روچی گپ و تران ءِ تہا آپ ایوکا نوشگی یا تن پروشگی چیزے۔ ہمے آپ وہدے لبزانکی ساچشت ءِ تہا کارمرز بیت، تہ ایشی ءِ مول و مقصد زند بیت۔ تو باز جاگہ ہمے آپ غیرت ءِ ہاترا ہم کارمرز بیت۔ بلوچ گوشنت، پلانی ءِ چماں پٹے آپ مان نیست کہ وتی برات ءِ بیرا بگیت۔ بزاں بے غیرتے۔ و ہمک لبز یک مرتگیں چہرے، استعارہ ءِ۔ بزاں اگاں آپ ایوکا تن پروشگی چیزے بہ بیت، تہ ہمے آپ مرتگیں چہر یا استعارہ ءِ۔ بلے ہمک لبز ءِ تہا چہر جوڑ بوگ ءِ بودشت ہست۔ شاعر کہ یک لبزے ءِ تہا ارواہ مان کنت، تہ ہما لبز ءِ یک نوکیں داب و دروشمے ساچیت، ہمے رنگ ءَ یک نوکیں چہرے زندگ بیت۔ اردو ءِ نامداریں ندکار ناصر عباس نیّر ءِ ردا آ گوشیت کہ استعارہ ایک لفظ کا معنی دوسرے لفظ تک منتقل کرتا ہے اور معنی کی گردش کو ممکن بنائے رکھتا ہے۔ ہم مستعار لہ اور مستعار منہ پر توجہ کرتے ہیں، مگر ان دونوں کے بیچ کی اس خالی جگہ کو نظرانداز کرتے ہیں، جہاں ایک لفظ کا معنی دوسرے لفظ کی طرف حرکت کرتا ہے۔ خالی جگہ ہی میں حرکت ممکن ہوتی ہے۔ اس خالی جگہ کی کوئی متعین حد نہیں ہوتی۔ صفحے پر مستعار لہ اور مستعار منہ مذکور ہوتے ہیں، یا صرف مستعار منہ مذکور ہوتا ہے، مگر دونوں کے بیچ کی خالی جگہ صفحے پر نہیں، ہماری قرات کے عمل میں موجود ہوتی ہے۔ جب ہم کسی استعارے کی تفہیم کرتے ہیں تو خالی جگہ رونما ہوتی چلی جاتی ہے۔ یہ خالی جگہ خاموشی کا منطقہ ہے۔ یہ خاموشی کلام میں ایک وقفے کی مانند بھی ہے اور خود ہمارے اندر بھی۔ منیر مومن ءِ شعرے، برے یک حاجتے سایاں، برے نوکیں غمے میناں، مناں درمان بریپینیت و دردے من بریپیناں۔ حاجتی ءِ سایگ یک نوکیں چارے، اے نوکیں طلب ءِ دارگ یا نوکیں کشک یا روگ ءِ چہر بوت کنت، یا نوکیں رہبندے ءِ درگیجگ ءِ توجیلے بوت کنت۔ ادا حاجت، درمان و درد چہر جوڑ بوتگ انت۔ اگاں پہ چشی ءَ چارگ بہ بیت، حاجت و سایگ نہ بیت، غم مینگ نہ بیت و ننکہ درد ریپینگ بیت۔ بلے ہمے شعر ءِ زیبائی انت، ہمے چہر انت، ہمک نوکیں چہر یا استعارہ زند ءِ یک نوکیں تجربگے۔ شاعری گوں تجربگ ءَ توانا بیت و ہمے تجربگ کہ چہر ءِ کالب ءِ تہا کئیت، تہ مانا و بزانت ءِ دنیا ءَ آباد بیت۔ چہر لبز ءِ اسرار و رازانی شوہازگ ءِ نام انت۔ یک دمانی عطا ءِ اے لچہ ءَ سیل بکنت کہ آئی ءَ سبزیں کہیر چہرے ءِ جہت ءَ چون کماتگ۔ عطا شاد گوشیت، ماہ ءِ سرا رستگ کہیر، سبزیں کہیر، سبز انت و سیاہ تاک نہ بیت، چو ایوکی ءَ تلوسیت۔ جہل ءِ زمین نندانی عمریں مدتانی گلہ انت سبزیں کہیر۔ باگیں بہشتانی زہیر، زند ءِ جلیں گرانی ءِ ارواہ ءِ سوچوکیں لوار، لالیں سدو ءِ ترانگ ءِ جنت زباریں چلگ انت۔ ماہ چو یلیں کیا بزاں سبزیں کہیر، نام ءَ سلیمان زادہاں پہ واہگ ءَ تحت ءِ روان ءِ واجہاں۔ پہ شاہ ءِ پریان ءَ زراں، پہ زر تلاہیں مہپر ءِ شوہازگ ءَ، پہ زر تلاہیں مہپر ءِ شوہازگ ءَ، چو وت سچیں آبریشمی ٹال ءَ براں، چو کوہ ءِ کاپ ءِ گوندو ءَ، چو بوہ ءِ بوہ ءِ آدمی اچ وت ازاں۔ ہے مئے ہیالانی براک، ہفت آزمان مہر ءِ گدار ءِ کلہ انت، بار انت بلے 77 سریگا بدن۔ شرپنداں، اش ات مئے مرچیگیں سرحال۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ۔ History maker Balochi.